اے گھوڑا کھولو، حضور دی عزت واسطے کھولو، یہ پوری دنیا تے سرداری کرنی، پوری دنیا تے پاکستان جناب پوری دنیا دا امام بن جائے اور سپر پاور پاکستان بن جائے، تو پھر شاہین حضور کی عزت کے لیے اڑے، حطب بھی اڑے، ابابیل بھی اڑے، اور شاہین بھی اڑے، اور ابدالی بھی اڑے، اور ایٹم بم بھی باہر آئے، اور غریب باہر آئے، خالد ٹرک بھی آوے، اور درار ٹرک بھی آوے، اے محمد عربی دی فوج بھی باہر آوے، تو پیچھے لبیک دا نعرہ بھی آوے، من سبا نبی فقتلوہ.